idinka waa ku mahadsan horta marka xajka ugu horeeya dadka xajka hal marba waajibayaa intaad nooshahay maraakiib lahaw dayaarada lahaw maal adduunya wax walba haysa haddaa doonto hal maruu kugu waajibayaa halkaas mar oo waajibaayo ayaa waxaa la rabaa waxaa lagu magacaabaa xaju saruura xajkaas xaju saruura lagu magacaabaa marka waxaa loo baahan yahay inaad ilaaliso oo aada dhowrto kow maxaa ka ah markaad xajinayso maalka aada ku xajinayso inuu xalaal yahay hadduu maalku uusan xalaal ahayn ee xaajiga uu yidhaah labayk allaahuma labayk laa shariika laka labayka uu yidhaah waxaa la leeyahay laa labayka laa labayka bixaj walaa labayka bicum maaluka xaraam malbasuka xaraam libaasuka xaraam wadacaamuka xaraam waqudiya bika bilxaraam malleh waxaad cunayso waa xaaraam waxaad libisan tahay waa xaaraam waxaad libisan tahay waa xaaraam waxaad cunayso waa xaaraam marka sidaa daraaddeeda xaaraamaad ku dhex jirtaa ma jirto labeykadaada lagaama aqbalin ayaa la leeyahay waaye marka sidaa daraaddeeda waxaa loo baahan yahay ruuxa majkau xajka xiranaayo oo mawaaqif ama maxau ahaay meelaha laga xirto ou joogo mawaaqiit meelaha laga xirto ou joogo oo ou leeyahay allaahuma inii naweytu lxaja wa axramtu bihi ou leeyahay waa inuu xalaal yahay maalkiisu xalaal yahay kow waa inuu ahalkiis iyo inta uu nafaqeeyo nafaqadoodii ou soo dhiibow ka soo tago iyo taw ku soo naqlahay asaga liftirkiisa ou cuni lahay waa in muxuu ahaay waddada ama dayaaradaha amba hawada ama maraakiibta meesha la maraayo inay meel nabadgelyo tahay hadday amnu dariiq uusan jirin amnu dariiq hadduusan jirin xajka ma waajibaayo maxaa yeelay waddadii la mari lahaay iyo carqalaysan lagama yaabay sanadkan in hawada xajka la xiro oo dayaarado dagaalo inta dhacaan laysu mari waayo ee dayaarado maxaa sharq iyo garbi a laysu haystaa waa lays haystaa waa laysku taagan yahay dadaan xaj aqoon oon cumro aqoon oon ilaah aqoon ee hubkooda yaqaanaan yaa dadkaasaa ishaysta kow muslimiintana waa saameeyey waa inuu muslim ahaado waa inuu xalaal cuno waa inuu qaangaar yahay hadduusan qaangaar ahayn xajka waa ka ansaxaa laakiin ku waajibi maayo waa inuu caafimaad qabo hadduusan caafimaad qabin ee jiran yahay ma xaji karyo marka waxa weeye shuruudda xajka socodka inuu usuuroobo waa sheegnay waa sidaas waxaa kaloo loo baahan yahay ruuxa marka uu tago meelaha laga xarmado halkaas inuu xarmado dharka uu bedesho muxuu ahay dhar cad qaato ou ku xarmado xajka inuu gelaayo niyaysto ayaa la rabaa xarmashada saddex kayfiya waay mar ifraad kali aasho xarmaa naweytu ixraam alxaj lilaahi tacaala oo keligiis maruu naweytu ixraam alxaj lilcumrati marka ama cumradii da soo niyaysto bilxaj ku xajisa xajka niyaysa ashhur alxaj tamatuc waay tamatuc waay ama waxa uu leeyah naweytu alxaj waalcumra tamacan muqiraan waay qiraan qiraanaa la yidhaahaa waa isku xariiriyey waa ansaxaa laakiin fidya laga rabaa haddaad keligiis xarmato fidya lagaama rabo lagaama rabo fidya maxay tahay kafaaro waay macnaha loola jeedaa neef arya way macnaha neef arya iyo hasaa la iska rabaa marka waxaa loo baahan yahay
إلا دي يستحج كو حقي لك بالعبة حداد حرمت حج حكيت كبالعبة وحد كبالعبة يسا حتى حجيد الله ما قيب هذا الله قيب يا قيب مدينة كوهر مران نبي قي سيارتان ميل لا أبيار علي بيك سوء حرتان قيب نوحي كحرتان ماشي أي جوغان هل كأي جوغان أي أنت كحرتان أي محو آي هل كأكوضان قيبنا حضاي تغان وايس كسوغان وحو هاي وايس كسياريستان مركا حاجكا اي حرمان ايان واسوغا ايان وقت قيسي عمركو ديري ما ايان محو قران نمسلين ايان افراد بالي افراد كالي احاش مركا وديالام لامك حرمان اي حاجكا ليس او حرمان مركيسا اسو ستيس او هاي ساها ستيس او هاي ساها الا ما أنت كأو ثمانات أو كجارو أو جبرة العقبة أو طورته أو طواف كسميه مركز سولر كبدلها كأو روحنا هذا واحد عم دينا كصاح حرمنا أما أنت مركز كتير كحرمنا حاجة أو حرمنا لمو مدي هاي مد عمره سميه بيشان بلا حاجة مد عمره كسميه إذا مد عمره سميه هذا بلا حاجة عمرك وسمعه وحين قانا سامرك تمتو نافع هو جباي عريا أي هو جباي تمتو عليه هذا أشهر الحج الحدود شوال إذا القاعدة ذو الحجة أو أنتكم عمرك وسمعه عندنا حاجة وسمع يا حاجة طبعا لقاي هذا عمرك وسمع استئس كنا قانا تركي سعادة وحب الله كم مرة وحين تمتو معه وعقول تمتو عامتنا عمرك وسمع استوى كسرتين كوا هذا حاجة سجاي أبو حاجة لا حديديه تمتع عليها مركا علماء قارو حيليه تمتع فضل بدن قارو حيلي قرانا فضل بدن قارو حيلي إفريتك فضل بدن كاليجيس إلا نيستو بس أنا كسوقات ساعت كاليجي كون يساني مركا هذا السؤالي كحجيني سوكالي مركا أما دارك كحجيس أما قرقاك أنت كاليبست كحجيس قال لي بسه حاجة دي سانيسا وحكا لكون تيري ميس إلا حاجك أو كاقرنا ما عمرو أولا واميس مركو حد كاغنا ميسط انت هذا حتى من دين ادي على عمره سميسيس على مركز افريت واي بحال الحج يكون يا ابو حسن عمره يكون يا ابو عمره اخر او اشهر الحج بلا حج هتكون سميس على مجرد هذا اسكو حرمته وعمره يا حج اسكو حرمته واسلح كلا يعني تي حج كاد ودي تي حج كا سعيس بحال حج كا اوت مدن مركز تمتع علينا نف اريا على الربع تغاسى فل مدن كاسا فل بدن سيد عمر أقبا عمر هذا هو تمتع يا حاجك فل بدن ابن عباس أقبا حاجك إفريت كيسا فل بدن أنس بن مالك جابر بن عبد الله سيد عائشة لباطن إيشان حجيئة لباطن إيشان صحابي أهيا قبا أو ساس نهاية مركا كل مدول بوافي عنيهاي لكن ما لها تمتع يا قرانك كفارة كوهو أجبس نيف أريا كوهو أجبعي وحنباتا ملاها مرحنباتا ملاها روحي حاجك هايكرا وهدو حرمضا حاجكيس هاي سكرا إفريتك أو فضل بدن لكن روحي وحين لها يوحا سمعي لها ساقا مالت طومنا مسديداتك حرمنا يا مركز مالت راس حرمنا يا وهاو مركز توحا سوحو نخونا مركز متمتع أيو نخونا أما قرآن ونخونا مركز حاجك وحاوي أعماش فضلك بضن وأعماش لبك بضن وآدي عاداتك لبك بضن وعيي بحايل وعليلي وحا إمانا يجيش إمانا إسا وحليك كلا أجيرين فهالقفع لينا وبرق عنك إماها يقفع وعاداتك ورن ما تبوت إسلا مسايتك سوى الدمعي هالك قفع وحا إمانا ذاتك أسوحي كي بعدي ذاتك أنت كم يباتي أنت كم يباتي إيشيان كواي كو إيشيان كواي بركة سادرات هذا وحلو بعين يعني إن هذا بركة قادة هاي سو نرتولا أو سر هاي إن هذا بركة هذا حاجة كوجرتو إلى أو كذا إن هذا الحيرة إذا أنا سبكني إن هذا سبكن إن هذا بركة أدم بدل أيال الربا وحال الربا بركة بركة إن هذا حو أقارن لا أقار سنة حولها وحو هاي وحشيها أو عرناها أو ملايئي الله مرة
أذن محل هاي أذن أودواني وحال جربها إن هذا حاس كان إن هذا أتجد وحال جربها إن هذا إديها إسكجرين وحال جربها إن هذا كرك حيرة وحال جربها نجس إيه إن هذا قشن نجس لا درك على قافين لا قشن هاي فنانة إن هذا قشن كوفي إن هذا قشن دلت وقاعدة كرتا دلت وقاعدة كرتا هاي هاي أيده ماذا حاجة واقف كوفي ما واكفوكتها مدها واكوسا من سكرتها وحيالها لا لا سديدة تومن شيء لابعتن ايكو شيء قارايا وابدايه ادي ادي بدي وحيالها في ديدة ايك واجبيس لابعتن ايكو اي قارايا مركز ساعد دراد وحيو برهانتها انا اديك تقانو اي كتابك عضوضت اما مت كتابك يخانا او كل سعضو اما مت حجي جيري او ان بدن حجيي او ميشا يخان او مواقف تيقان او قعنت كو قبهاي او كتوسي هاي او جوا ماشي هاي انت بدن دتك انت بدن سعيد واخلدان وهاي وايري هاي ابوا ودي هاي سعيد اوردك ماشي لا اورتا يوسف يا مرو طوافك ولا خلدا انت بدن كو وها كلو دعيس انت بدن ان دتك ايسان بهو هاي دورين مذهب ايسان دورين بدأت الشافعية نبات عديد يكوتا حجك مذاهبها كله أيها كجل عسن وعلى قادة كرا أيامك حجك ضرورة الله قادها دون بحوء آي مذهب تأذيك الواء أنه قرطا وشافعية لفت الكيسة قبا مذهبت الشافعية لفت الكيسة قبا انتهي بكاس الله قادة كرو وما سنته وحلو بأهن يا مركة إنان إلى لأنه حجك وقت كيسة إيه السيد الله بحايو إيه مالها اللي تقايو إيه الضوافك إيه سعيك إيه وقوفك أو لغا باقا أو لجوغايو بشا سقالك سقالك بشا عرفو لجوغايو إلا أخر حدا إيه كنعضو لغا سوى بحين مغرب لقدو كمايو مغرب تمالي را مستلف هل كاسال لقدو كها والله سيحنا والله عشينا سوى حديا لغا سوى بحا وحالة تجاه جملة العقبة مش رجع حلقة طورته هي اللي تجاه كبعدنا طوافك هي اللي آذان مركع حجك وحوء هاي إلى الصورة با إن لا إلى اليوباهين هاي إن لا نورو أوباهين هاي وحال مر وحو واجب هاي هل كاس مر إنه سنكا حلار هي الله ربا وما سنتين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.